الشموس استخبركمن استخبركنن أولاد بيت مخري كل التقراي كم أون كبرات قدمات جايش كم أون بزيد مزيز ساتفو كلهم قاعدين تنياتات سروع جواعنا نمجمار ملأت جواعنا مرقات أقداسيو سلازي كلنا هم نفلتو بدمتي حزب استمرت حدا 250 كلتن أول بيت مخري نيرونا proportional حنفت بهالون 30 شمونتن تقلال بدمر حدا 209 أول بيت مخري يزلنا كابزة حدا 209 أول بيت مخري تبعتاي 9 حمشتي أنا استايون بتمساسالي 9 حمشتي 50% نايدك أنستيو تساتفو كم زلنا كنرداء زلنا مالتي هذا بمسوات استفوليو جاكانو اللونا أولات بيت مخرج زنورو مالتيو نوت أين تمرت زخدو أول سلازلو سلازي زي أمكن رقم سلازي نخل أول بيت مخرجنا حيلنا أوزقوا وعكسات في لنا حيزنا يزلنا تبعتاي 84 أنا استاي 9 كلتن حدا 270 شدشتني أوزقوا عكساتف كاوزي أوزقوا عترخي وزلو حدا 220 كلتن أول بيت مخرج كل التاريخي والله ببرسنت كرر أخلون سسايت الشعاتي برسنت سلازخونا ملاءة قوائنا ترقاقي تلو مالتيو كابزي بمقصال بزعبا ممرات أفقوائين مبرهي كمقون نأفقوائي كمارزونا نبريزدانت العلوائي بيت فردي كعدم عنا كاب كوميتي مدلاو استخبرا ويزرو محرات برها نعم مدرخ يعدم يعني اللي تخبركم من تخبركن على بيت مغري أمرار زعفوا بعيز ملكات مبرهي نمها عبد ما حيشة حق من قصتي تقرأ أب عنقص أب عن شعتن سلطان تجبارن إذا بيت مخر قلل أم نفس عنقص سلستنا نبيت مخري زمرحو أفقوا بعين مكتل أفقوا بعين كم زمرحو بقلت إيه يقمد لازم قدم حزي أفقوا بعين مكتل أفقوا بعين مريضنا هم زنبرنا يفلت إيو كوين جن زنورنا أفقوا بعين بتمرت مخنيات أوش تعدي زي ما هلا كم أون زنبرنا مكتل أفقوا بعين بترجع يومين مركب سعر غيرنا قدما بحمام مخنيات كم تعاي كعلان أو بأكل كيناون عرجع جسناينا سلسخر كارنا كعلان كاوجه المقاس أمر أفقوا بعين مكتل أفقوا بعين أمستمع حيشة دم بقطر 203 قلتان 210 عشرة حدا أبصر حان سنة مقبارن أبلات بيت مغرب يهرا كلها من استقرار عنقز 9 عنقز 10 صراح زمن بيت مغرب قدمي مززامون بستفل عليه مخنيات أفقوا بعين مكتل أفقوا بعين أبصرحهم تزيها اليوم بمرحلة بريزيدنت ويقعا مكتل بريزيدنت لعلواي بيت فردي زكلل
بسرعة مرصافت عنقد بزتقمطه እዩ ዝፍጸም ይዝብል ስለዚህ በዚህ ምክንያት ክቡር ኣይተ መንግስቲ ተኽላይ ናይ ላዕለዋይ ቤት ፍርዲ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ፕሬዝደንት ነይቲ ከይዲ ምምራፅ ኣፈ ጉባኤ መሪሖም ኣፈ ጉባኤ ንኸማርፁልና ናብዚ መድረኽ ይፅውዕ ብኽብሪ ተቐበሉ ዝተኸበርኩምን ዝተኸበርክንን ኣባላት ቤት ምኽሪ ክልል ትግራይ እንኳዕ ደሓን መጻኹም ኣነ ብዚ ተረኺበ ዘለኹ ከምቲ ዝተባሃለ ዝተኸበሩ ኣፈ ጉባኤን ዝተኸበራ ምክትል ኣፈ ጉባኤን እዚ ቤት ምኽሪ ክርከቡ ስለዘይከኣሉ በቲ ከምኡ እንተጋጥም እንተሎ ክኸየድ ዝግባእ ዝደንግግ መስርሕ መሰረት ክርከብ ዘገድድ ኩነት ስለዝተፈጠረ ምዃኑ ግልጽ እዩ ዝተኸበርኩም ኣባላት ቤት ምኽሪ ሓሳብ ሂብኩምሉ ተወሲኑ እንተዝሓልፍ ዝሓሸ ይመስለኒ ኣብዚኣ ሓሳብ እሺ ዝተኸበሩ ኣይተ ኣማኒኤል እንድሕር ኣብ ስራሕ ዘይሃልዩ ወይ ተለቂቖም ኮይኖም በዚ ተቐሚጡ ዘሎ ስርዓት ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ እዩ ዘማርፅ ስለዚ ቅድሚ ሕዚ ዝሰየምናዮም ኣፈ ጉባኤ ኣብ ዓዲ ውሽጢ የለውን ኣብ ደንቢ መተሓዳደሪ ደንቢ ናይ ቤት ምኽሪ አንቀጽ 39 ንዑስ 5 ተሪእናዮ እውን ይትረፍ ኣፈ ጉባኤ ኣባል ቤት ምኽሪ ኮይኑ ካብ ቤት ምኽሪ ተወፂኡ ካብ ምልኣተ ጉባኤ ከይተረፈ እዩ ዝቕነስ ስለዚ እዚ ቤት ምኽሪ እዚ ክምራሕ ኣለዎ ካብ ዓዲ ዝወፀ ሰብ ከዓ ቤት ምኽሪ ክመርሕ ስለ ዘይኽእል ብድልየቶም ካብቲ ቤት ምኽሪ ከም ዝለዋቑ እዩ ዝውሰድ ብተመሳሳሊ ምክትል ኣፈ ጉባኤ ነቶም ኣፈ ጉባኤ ተኪአን ክሰርሓ ቤት ምኽሪ እውን ዝደልዮ ኣፈ ጉባኤ ክሸይም ይኽእል እዩ በተን ምክትል ኣፈ ጉባኤ እናተመርሐ ተኾነ ግን ኣብ ብጣዕሚ ከቢድ ሕማም እየን ዘለዋ በተደጋጋሚ ኮሚቴ ተጣይሹ ካብ ቤት ፅሕፈት ቤት ምኽሪ ዋላ ተደጊፈን እውን ነቲ ስራሕ መርሕኦ ተፀዊዐን እየን ግን ኣይከኣላ ኣብ ከቢድ ሕማም እየን ዘለዋ ስለዚ እቲ ቤት ምኽሪ ሕገ መንግስታዊ ሓላፍነቱ ክዋፅእ ኣለዎ ክሰርሕ ኣለዎ ለዞም ክልተ ኣካላት ክርከቡ ስለ ዘይከኣሉ ላዕለዋይ ቤት ፍርዲ ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ንዘየለዉ ኣፈ ጉባኤ ከም ማርፅ በቲ ደንቢ ስለ ዘገድድ እዚ ክመርሑልና እዩ ዝግባእ ዝብል ሓሳብ ኣለኒ ይቕኒየለይ እሺ ይቕኒየለ ካልእ ሓሳብ እንተለይ ኦኬ ኣይረአን ዘለኹ ሞሳ ብሕዝና ክንከይድ ሃራይሞ ምስከርታ እዚ ሓሳብ እዚኣ ንድግፍ ኢድና ክነውፅእ እሺ ይቕኒየለይ ነውርድ ተቃውሞ ወይ ድምፀ ተኣግቦ ተቃውሞ ድምፀ ተኣግቦ እሺ ክልተ ተቃውሞ የለን እሺ በብዝሓ ብክልተ ተቃውሞ በብዝሓ ድምፂ ከም ዝለቐቑ ኢና ንወስድ ዝብል ወሲድና ኣለና ሙናፍታ ዋና ዕማሚ ከኣቱ ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮይኖም ክምረፁ ዝግብኦም ንምምራፅ ወይ ዝግበአን ንምምራፅ ንኣፈ ጉባኤ እዚ ብሄራዊ እዚ ቤት ምኽሪ ዝጥቁም ሰብ ዕድል ከብ እሺ ዝተኸበሩ ኣይተ እያሱ ዝተኸበሩ ኣይተ መንግስቱ ተኽላይ ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ክልልና ኣቐዲመ ኣብዚ ህዝቢ ትግራይ ብሳላ ብቃላት ክግለጽ ብዘይክእል ፅንዓት ቃልሱን ክቡር መስዋዕትነቱን ንባዕለያ ዘይብሎም ሕልኽልኻት እናሰገረ ነዚ ምእንተ ሰላም ኢሉ ካብ ስርሑ ወዚፍዎ ንዘፀንሐ ቤት ምኽሩ ናብቲ ብዓፅምን ብደሙን ዝወነኑ ሕገ መንግስታዊ ስርዓቱ ክምለስ ኣብ ዝገበረሉ ፍሉይ ታሪካዊ ምዕራፍ በኸተ ህዝቢ ትግራይ ኮይነ ዝተኸበረ ቤት ምኽሪና ኣፈ ጉባኤ ንክጥቁም ዕድል ብምርካበይ ከም ሓደ ኣካል ቤት ምኽሪ ዝተሰምዐኒ ሓበንን ሓጎስን ዝለዓለ ምዃኑ ገልጽ ይፈቱ ስዋዕትና ንስዋዕት ደቂ ህዝቢ ትግራይን እቲ ብዝኾነ ዓይነት ማዕበልን ሆበብላ ንፋስን ዘይናወፅ መስተንክራዊ ተቓላሳይ ህዝቢ ትግራይ ድማ ክብርን መጎስን ይብፅሓዮ ክብል ይፈቱ
أسعبة نعافى قوائي زبيت بخرنا نكونا بزلعلا أخبرس تكمان نستخبرها ويزورو كيروس حقوسي استخبرها ويزورو كيروس حقوس أبزابا دوب تقراي وردا رايا جرجر استولدان تخودا إدمان سنتن مسويتها نبتزو تقراي نبتزو تحزنا برز اسكحكح بيراو درباون عبلالان من دقاب مرحنة ودبح وحاد زكايدو زنبرا مريرنا 10 شعاع عماوتي برتاو تقالو أبشحت شعاع 276 سنة عم تبرد استنبراين استخبرها ويزر كيروس حقوس كابتن مقدال زيمر الأوان جميران كابترا تقالالت كساب استفال لي بركتات حلفنت ناتوهون نودوهون هزوهون لوقتن بزلعالة تقالالي نتخبرن صنعتن ناتقالسات صنحين كاب تحرم دمساس فاشتاو سرعات أو زنبرنا حدش معراف هاي لمعات ديمقراطية سلامن قالسن من قسقاسن ون استفلالي ودوهون هزوهون حلفنت تشكمن عوتنت تستوهون دكتو تقادلن مريحن نيان مرأيات قوون توسيد ناكا ببركزوا حلافيت حفاش قدابة ببركزوان كلن أمراحام حبر دك أنستيو تقراي كاب كلتشحن سلستن عم تمرس كاب كلتشحن شمونتن عم تمرد ما بعوالنت ازي استخبر بيت مخرنان بفلاي أكابيت قوام كوميتي محبرا بموهان بزعالة حزبا وتأمانت زقلقلان بزحنا بيت مخري تمكرو زوهاللانين كاب كلتشحن شعتن عم تمرس كاب تكمت كلتشحن 10 سلستن عم تمرس الماء حلافيت بيرو قداي محبراون أبال كابيني كلنا بموهان أبزناي بخاطر قعزو قالسنا دما كاب خلتشحن 10 عامشتن اسكام مقابيت خلتشحن 10 شدشت عم تمرت عبيت صفات حواحد حلافيت زفر مزرعة سبورفيجن بمخان كاب ميازيا خلتشحن 10 شعاتن عم تمرت اسكام حز دما حلافيت بيرو قداي دك أنستين أبال كابينين جزاوي محدار تقراين خويدين أم مسرحنا مقدالن زركبا صنع تقرارتين كبرتي ويزرو كيروس حقوس أبزو الدواب هزواو حلافنا زي بتوسخي أبال بورد أمراها محبر تقارل تتقرا خوينين دحر مسرع أبزو حزي أوان دما أدومبر بورد محبر تقارل تتقرا خوينين كافتب زو هون حلافنا بلا علي حلافنا السر حزر لواين كبرتي ويزرو كيروس حقوس كافتب بعزق أرسز بتقراين كاب أبيت مخرنا زرا هواو ولر تمكرم لمدم بتوسخي نايت مرتن دلونتن مسنرون بماناجمنت قدماي ديجري زلوان بديفلوبمنت ستاديز اون ناي ماستر ديجري زلوانين كبرتي ويزرو كيروس حقوس كاب استفلالي عود سرحتي بسنا مقارن بتأماننتن بناي علامات صنعتن مسكنتن تخونا استمسكنا كم زخونا بتكبرنا راقطا زمصايل ስለዝኾነ ድማ ወዞም ልዕሊ ለዝጠቐስኩዎም ምኽንያታት ንክብርቲ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ንኣፈ ጉባኤ እዚ ዝተኸበረ ቤት ምኽርና ይጥቆማና ኣለኹ እዚ ዝተኸበረ ቤት ምኽርና እውን ንጥቆማይ ብዕንቆ ትፈትሹ ንከፅድቐለይ እንትሓትት ብዝለዓለ ኣኽብሮት እዩ ክብርን መጎስን ንስዋዕትና ይቐኒየለን እሺ ይቐኒልና ዝተኸበሩ ኣይተ እያሱ ተስፋይ ክብርት ወይዘሮ ኪሮስ ሓጎስ ንኣፈ ጉባኤነት ተጠቂመናል ዋሞ እነዚህ ሰከንድ ዝድገፍ እሺ ነውርድ ካልኣይ ተወዳዳራይ ንጥቁም እንተኾይና ዝጥቁም እንተለይ ሃራይ ኣይረን ዘለዎ ስለዚ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ንኣፈ ጉባኤነት ንጥቆማ ሓሊፈን ኣለዋ ኢልና ንወስድ ኣለና እዚኣ ንድግፍ نتقوما اش نورد يغنيلي نزي ناي كبرت ويزراو كيروس حاغوس نافو غباي نتقوما زقام انتلي دمصصب تقامو تاقو اش يلا انا ويزراو كيروس حاغوس ابزعلت او قدمي بيت مهر قريبه أبزعلت قدم بيت مخر قريبة أفا قبائي كوينان تشيم نحقا منقستي تأماني بمخان بهزبن إذ كللن استوهابن حلافنت
ዝክልልን ተዋሃበና ሓላፍነት ብቕንዕናን ብውፊነትን ብቕንዕናን ውፊነትን ከምኡውን ሕግን ስርዓትን መሰረት ብምግባር ስርሐይ ንምፍጻም ቃል ያቱ ይغنيልኝ በመጀመሪያ ያው ቲ ዝተዋሃበኒ ሓላፍነት ከቢድ እዩ ኣብዚ ወቕቲ እዚ ብብዙሕ መንገዲ ይኹን ዳንበር ቤት ምኽሪ ኣመነትኡ ወዕሪፉ ድጋፍ ስለ ዝሃበኒ ከመስግን ይደሊ ኢሞሽን ክቐርብ እዩ ባእተ ኣማንኤል ኣሰፋ ምምራፅ ምክትል ኣፈ ጉባኤ ኣለና ድሕሪኡ ኣፈጻጽማ ውዕሊ ፕሪቶርያ ብተደራዳሪ ውድብ ሕወሓት ወይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ክቐርበልና እዩ ቀፂሉ ሽመት ፕሬዚዳንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ እውን ክቐርብ እዩ ቀፂሉ ዝተመረፀው ፕሬዚዳንት ቃለ መሓላ ዝፍጽምሉ ስነ ስርዓት እውን ኣሎ ኣብ መወዳእታ ሓፂር ሓሳባትን ውሳኔ ሓሳባትን ብተመረፁ ፕሬዚዳንት ክቐርበልና እዩ ምስ እዚ ብተዛማዲ ድማ ውሳኔ ሓሳብ ብቤት ምኽሪ እውን ብኣፈ ጉባኤ ክቐርብ እዩ ፕሮግራማትና እዚአን እየን እዞም ኣጀንዳታት ክውሰኽ ኣለዎም ንብሎም እንድሕር ሃልዮም ምውሳኽ ንኽእል ኢና ብዛ ኣጀንዳ ተረአናዮ ንብሎ ኣጀንዳታት ሃልዩ ምውሳኽ ይከኣል ክውሰኽ ኣለዎ ዝብል ኣጀንዳ እንድሕር ዘየለ ኮይኑ ነዚ ኣጀንዳ እዚ ንቕበሎ ኢና ንብል ኣባላት ቤት ምኽሪ ዝተኸበልኩም ኣባላት ቤት ምኽሪ ኢድኩም ወፁ እሺ ኣውርዱ ተቃውሞ ዘለዎ ተሃልዩ ፍቶም ኣጀንዳ ድምፀ ፀሓቅቦ ዘለዎ ተሃልዩ ድምፂ ክዕቅብ ዝደሊ ስለዚ ብሙሉእ ድምፂ ፀዲቆሎ እቲ ኣጀንዳ እሞ ነዚ ኣጀንዳ መሰረት ብምግባር ኣቶ ኣማንኤል ኣሰፋት ሞሽን ከቕርቡልና እዩ እሺ ይغنيلይ بمسرت دم بقطري حدا 103 إزوار كنت عشان عصرت حدا عمة مرت مسرت وصلنا زدليو موشن ببيت مخرج اللودب وي بالكعبال بيت مخري وي ببيت مخري كالات تقرب كم زخل بقلص تقميت له سلازي زموشن زي ውድብ ሕወሓት ከም ሓደ ኣብዚ ቤት ምኽሪ ተመራፂ ዝኾነ ውድብ እዩ ዝቐርብ ዘሎ ማለት እዩ ርእሲ ናይዚ ሞሽን ንዝሓለፉ 3 ዓመታት ተወንዚፉ ዝፀንሐ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ንኽምለስ ብመሰረት ደንቢ ኣሰራርሓን ስነ ምግባርን ኣባላት ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝቐረበ እዩ ዝተኸበረ ኣፈ ጉባኤ نلعلي كل التعامتات قبل على حزب تجراي كفصام زصانح جنوسايد دون مبال بعلات إسران سلستان تقمتي كل تشحن 15 عام تمرد أبدو أفريقيا بريتوريا استفرم سممع قوامي مقراس تصابوتات ويون سممع بريتوريا استسكموا مسرتاو علامات مدكلاتن بقندو مخبار حقاون حق منغستاون مدكلات مخبار مسرتاوي سبعو مسلات ፖለቲካዊ ኣፈላላያትን መንቀሊኦምን ብጎነፅ ካብ ምእላይ ምቁጣብን ብልዝብ ምፍታሕን ውሕስ ድሕንነት ህዝቢ ምርግጋፅ ተፃብኦታት ብዘላቕነት ምፍታሕ ንዝተፈፀሙ ገበናት ፍትሕን ተሓታትነትን ምርግጋፅ ማሕበራውን ኢኮኖሚያውን ሕውየት ምርግጋፅ ዝብሉ እንትኾኑ እዞም ዕላማታት ንምዕዋት ብወገን ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ክፍፀሙ ትፅቢት ዝግበረሎም ክልቲኣዊ ግቡኣት ኣብቲ ስምምዕ ብንጹር ተደንጊጎም እዮም ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ድሕሪ ምፍራም ስምምዕ ፕሪቶርያ ብዘካየዶ መበል ሻርሻይ ዘበን ሓምሻይ ስሩዕ ጉባኤ ኣብቲ ስምምዕ ዝተቐመጡ መትከላትን ዕላማታትን ንኽዕወቱ መንግስቲ ኢትዮጵያ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ንወረርቲ ሓይልታት ካብ ትግራይ ከውፅእ ኣብ ዝተወረሩ ከባቢታት ትግራይ ዝተተኸሉ ዘይሕጋዊ ምምሕዳራት ከፍርስ ሓደሽቲ ሰፈርቲ ናብ ዝመፅሉ ቦታ ክምልስ استسدتن استفناقلن حزبنا دحننتو تحليو نام مربتو كملس كجبر قبل على حزب تግራይ استفصم جنوسايد علم لخاوي فتحن تحتاتنتن كرغاغص كسرح نزبصح
نزبط حكول لمداو عنوات تلهم حويتن داق مهنساتن كالرقاقات قبوك فتصم نمسقاقر تباهيلو استطاعيشة جيزيو من محدار أو حتصر جيزي سرحو وديو بهزب استمرت أمنقستن مقام بقنعناك سرح كموسيتو دما نامدو برحق منقستاو حديث أتو تطوح بايتاك فتر نحلوفن مسعان قدايا زملكت أمونغو كلتيوم تسمع مع تأكلات حق أنيا بوليتيكا وزاتا بمكياد ناوح السلام كنسقاقر بمحساب نتسمم تقبلو قندما نبيت مخرزة فرس تقبار نخيف السم وسينو من باروي ذكر يخون مبر منقستي إثيوبيا كاب صباح مفرام تسمم جميرو أبوليتيكا ودي تسميدو بقول عقينات كعوتو زيك على بشفان مسرح سلام تقراي من بركاخ علي مكسرح سلات أنحى بزوح تسفاس تقبر اللي سمم بريتوريا شتو كي وقع كبر عنك إليه منقستي إثيوبيا نسمم بريتوريا زملكت زحازوز رسلام مرقزي تسمم ناب حقتات إثيوبيا سلازم اللسنا إذا تعرفوا قديات بمسرات فيدرالي حقتات يودو زبل كوينو كابزي بمبقاس نتسمم نقولن بمقداف بوغان تقراي أكال تسمم نزخونه هزبا ويانا حرنا تقراي حوحات أي فلت أكانيلو بعلو بزوز بيناو حقتات وسانتاتن تلمتاتن بمخات وشتاون كبابياون مرقاق وشتاون كبابياون مرقاق كفتر لعول تسبيس تقبر اللو سمم بريتوريا كابزا فرصوص أنحقوان تخونه نسلام كابزل لنا متكلاو قوام تبقيسنا كم هزبي كبيد واقعا نخفلنا بتعقستن سلام كنصوع صنحنان علنا منقستي إثيوبيا نصاوعي السلام هزب تقراي صمام إذن بمهاب بشم ريفرندم جزاتاو حدنة تقراي قراريسو بجيوغرافن بديموغرافن سخورميتن ترقم ألوان تقراي مفتار بشم مسقاقر فتحي أبلع الهزب تقراي استفدت أما جنوسايد بزي فتحن متراف قاب عسرتت شحاتة سمانيان شحاتن عامة مرات تجمر تحتات النت ناب تقراي نمقلباتن بشم DDR سراوي تقراي عدقوك فتح بمقبار عقمتات مختنا بتاتينو آمين لا تقزع تقراي قهدن مقبار بشم مسراز حقاو سبنت تنكر بوليتيكاو مأخل زي بلو هزبن مفتار أب كندو تلاختن كبابيا ودابتاتن بمججح هزب تقراي بهراو روحاتاتن قون قديفو أب زي يربح ويك بوليتيكا كتصمدن حدنتو كبتنن كم أون محبر إيكونوميا وعقمتات تقراي بقصال النت بمدخام هزب تقراي من بركاح توادي دخسر حسانيحو حزونا التناخيرو يقصل اللو بمخانو دما كاب عفار كساب معراب تقراي صار سلام حيلتا تسلطينو نعطيقون بموفار تقراي بوشتاوي حمسمس نمبتان زخقلو وديتي فتصمالو بتمساسالي كم تقدم قدم مفرام سممع بريتوريا زغبرو زنبره نتقراي زغودو بوليستات بمقراص بجت بمخلكال سرحتنياتات منግስቲ ትግራይ መሃይኦም ብምዕፃው አገልግሎት ባንክታት ብምቁራጽ ንግድን ትራንስፖርትን ብምዕፃው መድሓኒትን ነዳድን ናብ ትግራይ ከይኣቱ ብምግባር ኢንቨስትመንት ብምኽልካል ማሕበረሰብ ንግዲ ትግራይ ዝዓነወን ዝተወረረን ሃብቶም ኣብ ክንዲ ካሕሳ ልቓሕን ተደራራዊ ወለድን ክኸፍሉ ብምግዳድ ወዘተ ይፍጽሞ ብዘሎ ማዕለያ ዘይብሉ ብሄራዊ በደልን ኣድልዎን ከይዓገበ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ደበና ኩናት ኮይኑ بسقات كنبر زخل قلوع من قسقاس كجبر بحر مصنع بفلاي كاور حطري 2018 عام تمره جميرو ناملو وتهدراو كبا تخصن دبداب دروناتن بمسغغار بسممع بريتوريا كم زي يغزا اب قدم محبرسب عالم زرغاغصو حق خوينو كم صحبينو اب تحزي اوان اتا اب تحت غيزاو ممحدار زصنحت قراس تግራይ بخبان عصوان تحقق اتي اب تحت ورار وديقو زلو حزبنا بهراو مننتو تبنزعو بزي قارص جنوسايد كصنت اتي كاب مربتو استفناقلن استسدتن حزبنا بطميت حمامن عرقانن كحلق تبينلو يركب كمز زبله نحزبنا بسلاحتا زصنت كم اون تግራይ كاب حديد حق منغستاو سرعات وصيا قطعي اب زيبلو ممحدار وديقا كتبتن زغبر شرحي تقبل كامخاد نبوليسي طفات صلات حزب تግራይ عوس زغبر بهراو وردت بمخانو اللونا نحننتنا كنوحس بهراوي كبرنا لولاونتنا مسر عرسو وساننا كنرغاغص زخلنا بخبابي كل 3.8 مليون حزبي استمرص بسممع بريتوريا ناب حزباو منغستن مسغار تسفا بمغبار تونزيفو صنح بيت مخري بهراوي كلاو منغست تግራይ ناب سرحو كملس ادلاي كوينو ترخيبلو استخبر افغواي
ስምምዕ ፕሪቶሪያ ዕላማ ስምምዕ ፕሪቶሪያ ብሔራዊ ዓቕምታትና ንዝተመረፀ ቤት ምኽርናን ብምፍራስ ትግራይ ካብ ሃዲድ ሕገ መንግስታዊ ስርዓት ንምውፃእ ዘይኮነስ ዘጋጠሙ ፀገማት ብሰላማዊ ሕጋውን ፖለቲካውን መስርሕ ብምፍታሕን ልዕልነት ሕጊ ብምኽባርን ብጊዜያዊ መሰጋገር መስርሕ ኣቢልካ ኣብ ትግራይ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ክህሉ ምግባር እዩ ነይሩ ካብዚ ብምብጋስ ስምምዕ ፕሪቶሪያ ድሕሪ ምፍራሙ ኣብ ዝተኻየደ መበል ሻርሻይ ዘመን ሓምሻይ ስሩዕ ጉባኤ ቤት ምኽሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብዛዕባ ህላወ ቤት ምኽርና ዝምልከት ዝነበረ ምርድዳእ ብምኽንያት ምጥያሽ ጊዜያዊ ምምሕዳር እዚ ቤት ምኽሪ ንኸይፈርስ ጥንቃቐ ክግበር ኣለዎ ዝብል እዩ ካብዚ ብተወሳኺ ጊዜያዊ ምምሕዳር ንምጥያሽ ኣብ ዝተሳለጠ ክልላዊ ኮንፈረንስ ቀጻሊ ህልውና ቤት ምኽርና ዝምልከት ክትዕ ተገይሩሉ እዚ ቤት ምኽሪ ንምቕጻል ቃልሲ ንኽግበር ብኣብዝሓ ድምፂ ተወሲኑ እዩ እንተኾነ ግና ከምቲ ልዕል ኢሉ ዝተገለጸ መንግስቲ ኢትዮጵያ ግባኣቱ ብምፍጻም ናብ ዝተመረፀ መንግስቲ ክንሳገርን ናብ ሕገ መንግስታዊ ሃዲድ ክንምለስን ኣብ ክንዲ ምስራሕ ካብ መንፈስ ስምምዕ ፕሪቶሪያ ወፂኡ መወዳእታ ኣብ ዘይብሉ ውዲት ተጸሚዱ ህዝቢ ትግራይ ንምንብርካኽን ንምብታንን እዩ ክሰርሕ ጸኒሑ ብምዃኑ ዛጊድ ህልውናናን ድሕንነትን ህዝብና ካብ ሓደጋ ይወፀን ልኡላውነትና ኣይተኸበረን ዝተፈናቐለን ዝተሰደተን ህዝብና ናብ መረበቱ ክምለስ ኣይከኣለን ኣብ ልዕሊ ህዝብና ንዝተፈጸመ ገበን ጆኖሳይድ ተሓታትነትን ልዕልነት ሕግን ኣይተረጋገፀን ኮነ ተባሂሉ ዝዓነወ ማሕበረ ኢኮኖሚ ትግራይ ናብ ሕውየትን ዳግመ ህንፀትን ክኣቱ ይከኣለን ሕሉፍ ሓሊፉ ከም መሰጋገር መስርሕ ከገልግል ተባሂሉ ዝተጣየሸ ጊዜያዊ ምምሕዳር ካብ ስምምዕ ፕሪቶሪያ ወፃእ ብበይናዊ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ብዘይ ገደብ ክቕፅል ንምግባር ሕገ መንግስታዊ ስርዓት ትግራይ ዝቐብር ብቃልስን መስዋዕትን ዝተረጋገፀ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ጠቕሊሉ ዘፍርስ ፖሊሲ ጥፍኣት መንግስቲ ኢትዮጵያ ተገዲድና ንክንቅበል ብብድዐ ተወሲኑ እዩ ብድምር ብሰንኪ ፀረ ሰላም መርገፂ ኢትዮጵያ ብሰንኪ ፀረ ሰላም መርገፂ መንግስቲ ኢትዮጵያ ቤት ምኽሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮነ ህዝቢ ትግራይ ኣብ ስምምዕ ፕሪቶሪያ ዝነበሮም ተስፋ ተኾሊፉ እዩ ንዝሓለፉ 3 ዓመታት ኣብ ስራሕ ፀንሐ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ድማ ድሕሪ ምፍራስ ስምምዕ ፕሪቶሪያ ክቕፅል ዘኽእሎ ሕጋዊ መሰረት የብሉን ህዝብናን ግዝኣታዊ ሓድነትናን ተወሪሩን ተበታቲኑን ኣብ ዘለሉ ኩነታት ኮይና ናብ መረፃ ክንኣትውን ኣይንኽእልን ስለዚ ሕዚ እውን ኣብ ትሕቲ ሓደጋ ዘሎ ህልውናናን ድሕንነትናን ንምርግጋፅ ብሔራዊ ክብርና ንምሕላው ሕገ መንግስታዊ ልዕላውነትናን መሰል ዓርሰ ውሳነናን ንምኽባር ብኽባር መስዋዕቲ ዝተኸልናዮም ሕገ መንግስታዊ ስርዓት ትግራይ ንምድሓን ግልጽነትን ተሓታትነትን ዘለዎ ስርዓትን መሪሕነትን ክህልወና ንምግባር ኣብ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ኮነ ኣብ ብሔራዊ መኸተ ህዝባዊ ውክልና ዘለዎ መንግስትና ምእኹል መሪሕነት ክህብ ንምግባር ተወንዚፉ ዝፀንሐ ቤት ምኽሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ምምላስ የድሊ እዚ ሞሽን ንምቕራብ ኣብ ህልው ኩነታት ስምምዕ ፕሪቶሪያን ኣድላይነት ምምላስ ቤት ምኽሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ነዲቡ ኣብ መላእ ትግራይ ንምልኣተ ህዝቢ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብን استراتيجية عقمتات زساتفة سفح زته استخايد كوينو نسيبو دما أبيات مخرط أبياتات ورداتات كتماتات كفلات كتمان نزمرزن حزب موكل بيت مخرنا نابسرحون خملس والسانتات حليفانيين سلازخونه بوليتيكاو سلطان نبعلوانو بمملاس حزب تግራይ بزخونه منقدي زي قدر حق منقستاو مسال عرسه وسانو نمرققات قبل ميلات 27 ميازيا 2018 عام تمرت جميرو كساب عمل تግራይ حق منقستاو مرصان مقدار زخل كنتا زفطر تونزي فصان حبيت مخري بهراو كلاو منقست تግራይ ناب حق منقستاو سلطانون حلافنتون تمليسو سروحن خجمر بمسرت عنقص 30 سعيوم زلو دنقاقتاتن وصري 103 ازبار 2011 دنبي اسرارحان سنه مغبارن ابالات بيت مخري بهراو كلاو منقست تግራይ ازو موشن قريبولو كبرن موغسن سواتنا يغنيلنا زتخبروا آية أمانيل أسفا نتزغر موشن مسارات بمقبار زل على الحساب ريتوتات هاللي كاف تخبركم أولاد بيت مخري زل على الحساب ريتوتات أفت موشن تهاللي يغنيلي تخبرها نزورو تروس حبس أفوقعي كتاوي منغستي تግራይ ስለዚህ أنا أفتوز قربة صحف نصورن ህዝብ ትግራይ ዝገልጽ እዩ
يغني لي استفليت هذه الفتموشن استفلي حسب استفلي وي بتقامون خوني خلت تفلي فتزغرب موشن تفلي حسب يرنزل له يرنزل لهم هون حلف له تخبركم عولات بيت مغرب صبوا موتي موشن دقف نقورينا نبل إدنا نوصل بينا نراقص إيش نورد تقامت هالي يرنزل له يلا دمت تعقبت هالي دمت تعقب دحريت خلت له دمت تعقبه إيش يغني لنا بوز حد دمت بخلت دمت تعقبه تصدق الله تمشي أطيلنا مكتل عفوا بقى نايزي تخبر بيت مخري إنا نام مرات كن أتو شيء أتنوك سلقس أنا زتقومن ويدرو محرد برح عقوس وينن أدمين 30 ساعة بهرسب يوروب درجات مرتي دلونتن قدماي ديجري بماركتين مانجمنت كلا ديجري بماستر مالتيو ببزنس مانجمنت تمهارية دلو تمرتلون مالتيو سرح لي مدز ملكت كاكلتش عن سلستن عم تمرت مكتب بصفة حلافيت أورد إيروب كلتش عن 4 ساكلتش عن 5 حلافيت بصفة كتمال معتن نسرن أورد إيروب كلتش عن 6 كلتش عن 7 عم تمرت مقتل محداريتن على هت بصفة كتمان تلمن فاينانسن كتمان عدقرات سبي سيرفيس مالته كاكلتش عن 8 حلافيت تلمن فاينانسن كتمان عدقرات كاكلتش عن 9 كاكلتش عن 10 مقتل قومي كوميتي قدات إيكونومي الخليل مالتي كاكلتش عن 11 كساب حزي كابيت قوم كوميتي قدات محاوراوي كاكلتش عن 11 دما توسخ مالتيو أبال ترقم حق منقستي بهراو كلها منقست تግራይ كمون أب دحري ናይ ፕሪቶሪያ ስምምዕነትን እርሚን ነበረ ድማ ኣብ መርማር ቦርድ ኣባል ኮይነን እንዳሰርሐ ፀንሐን ካልኦት ተወሳኺ ስራሕቲ ተዋናውና ኢለ ኣቕሪበ በዚ መሰረት ብዘለዎን ተኣማንነት ብዘለዎን ደረጃ ትምህርቲ ድልውነት بزلون وفينتن هزبا علماء مختل أفقوا أخوانك سرحة حريا اللي هو يغني لي. أفقوا بقى تتوقع من اللوا نويزر محرات سكان تزجبر نورد يا ودي ويزر محرات دقاف سكان لحد دخلت أخوان خلي دقاف جن لعلي سيسو كرخبار لون مو دقاف. إيشي نورد. إيش ناب ويزرو محرت تقامت هالي أير إنزل له ويزرو محرت ناب حس حلفنا اللوا مو خالي زتقوم تهالي خالي إن مكتل عفو جبائي زتقوم ويتتقوم تهالي أير إنزل له يلن سلازي ويزرو محرت نمكتل عفو جبائي يخونا أين النبل إدنا نوت نورد أشي تقاومت هالي يلن دمت أتعقوت هالي يلن بملؤ دمتي حالفنا اللوا ويزرو محرت يغني لنا مكتل عفو قبائي كوينان تشيم نحق منقستي تأمانيت بمخان كاب تأمانيت بمخان كاب منقستن هزبن أزكلل زتوهبن حلافنت بغنعنان بتوفاينتن كمون حقن سرعتن مسارات بمقبار سرحين مفتصام قالي أتو يغني الله
قصيلنا ناي وعلي بريتوريا أفتصاصما بزملكت بأبومبر حزباوي ويان حرنة تግራይ دكتور دبرጽዮን ገብረ ሚካኤል ከቅርቡልና እዮም ኣፈጻጽሙ ዝምልከት ናብዚ መጽኦም ከቅርቡልና ብክብሪ ሰኒዩለይ استخبر أفوق بقى وزير كيروس حجوس استخبركم من أولاد بيت مخري ذكركن عندما تاجاشين ساتفتن استخبركم من أقدم باسم وكلنا حزب تجراين بسمين إنكو عنا مبل شارشاي زبن شارشاي سرعوا بقى بيت مخري بيراوي من قست تجراي بسلام مساهم كم الفتو لعل خلونا تونزيفو أن حبيت مخري تجراينا نور سرحوا كملس ملأت حزبنا سراوي تجراين وسامكم أب تاريخ تجراينا يبعلوا في اللي بوتاحيزنا بركيا بمسرحهم زلنا كورين تنجلس حابين نسمعنا بالمنيا سمع بريتران زحلف 3 عامات بصلاحات تونزيفو زنا راح قابيت مخري تجراينا بخبير المرين قال سيوسان ملأت حزبنا سراوي تجراينا ودبنا حوحات مسألة عرسة محدرنا مليسنا أب إير حزبنا أتينا مبل شارشاي زبن شارشاي سرعوا بقى إن مكياد بمقعنا أو شد تجراينا استفلالي بطا إثيوبيا استفلالي هاجرات تنبر دياسبورا تجراينا مزنا ألبو سراوي تجراينا دقفتن فتوتن قالسنا انكو عفرس أم قالسنا مرأي بصحتكم زبل سناي ملكتي تم حلالف كتصارينا يقالسي تدرار بعوتات انكو عزون بروه ومسخون بمتأماني كتصيلا ببيت بخري منكس تجراي زتوسنا سمع بريترا زنورو كيدتاتن استفصموا مدبات بزملكت ريبورت كم صعب تقرب استخبركم عملات بيت مخرنا بوعي تصادفو كتعمقوا تصحوا أو قمت بالمتاوي استخبر عفوا قبائي وزير كيروس حاجوس استخبركم من عملات بيت مخري استخبركم من عدمات عايشين تساتفتن كم سلة حزب تجراي بنيات زقات محادقة بهراول وندحناتون مالتون ورار لعلاو جزءاتو بجيوغرافين ديموغرافين متشفلا مسألة عرسو سانو ممنطال عرسة محدارو يأكل قبل عليو كينات جونوسايد تأوجو نزنون كات حيلتات حزباوي مختنا بوليتيكا وحدنتهم بمتنخر نخلط عامتات أب تخيل دماو تادراو قطن نزحالو 3 عامتات دما دمز تقيت بزي بلو إسوان كبان زكايرون يكايرو ذلون طفاءتات بحزباوي كينات مكيتو كاملو طفاءت دحينيو كموصيتو دما زاغيد بزكايرو مريق ألسن خفلو كبر مسوعتن صلاتو كم حزب كزنتو كونه بمسوعتو زتخولو سرعاتن زمرصو منغستن بحيل كفرزهم زي يخلو بتغبار الراغيزي عالم بعالمو كم ذكرو حزب منغستن تግራይና ጂኖሳይዳዊ ኩናት ኣብ ልዕሊኦም ቅድሚ ምጅማሩ ፖለቲካዊ ፍልልያት ብፖለቲካዊ ዝተክፍትሑ ሕገ መንግስታዊ ስርዓትን ክኽበር ኣብ ልዕሊ ትግራይን ህዝባን ዝበፅሐ በደልን ኣለዎን ጠጠው ክብል ኩናት መፍትሒ ፖለቲካዊ ፀገማት ክኸውን ከም ዘይኽእል ወዘተ ብሰላማዊ ኣገባብ ኣብ ኣደባባያት ወፂኦም ብዕሊ ድምፆም ከም ዘስምዑ ታሪክ ዝሰነዱ ሕያው ሓቂ እዩ ይኹን ዳ እምበር ንፃውዒት ሰላምን ምኽባር ሕግን ህዝብን መንግስትን ትግራይ ፅማም እዝኒ ዝሃቡ ሓይልታት ጥፍኣት ኩሉ ነገር ብሓይሊ ንምጭፍላቕ ዝነበሮም ባህጊ ተግባራዊ ንምግባር ጀኖሳይዳዊ ኩናት ኣውጆም ኣብ ልዕሊ ዝኾነ ህዝብን ሃገርን ክፍፀም እዩ ተባሂሉ ዘይተሓለመ ኣብ ልዕሊ ትግራይናን ህዝቢ ትግራይን ንምእማኑ ዘፀግም ሰብኣውን ዋታውን ፅንተት ዕርወትን ፈፂሞም እዮም ሕዚ እውን እቲ ቅድሚ 6 ዓመታት ህዝቢ ትግራይ ካብ ገፅ ምድሪ ጠፊኡ ብኳዓቲ ክርከበሉ ኢሎም ዘይሕንከት بعلي زمدرو سيطاناو دليت بعزوان كبان يغسل له وانا نستفلالي عبيت كورتات زون حزبن سراويت تግራይና ዘጋጠሞም ኩለ መዳው ጀኖሳይድ ብጽንዓትን ጅግነትን ከመክቶ ድሕሪ ምጽናሕ ጥቅምት 23 2015 ዓ.ም ተኸተመ ስምዕ ፕሪቶሪያ በመንጎኝነት ሕብረት ኣፍሪካ ዝምራሕ ዘተሰላም ክካየድ በመሰረት ተበጽሐ ምርዳእ ተወከልቲ መንግስቲ ትግራይ ናብ ደቡብ ኣፍሪካ ተላኢኾም ካብ 24 ጥቅምቲ 2015 ዓ.ም ጀሚሩ ተኩሲ ደው ክብል ተሰማሚዕና ኢና ጉዳይ ሰላም ንህዝብን ኣመራርሓን ትግራይ ስትራቴጂያዊ ሕርያን መትከላዊ እምነትን እዩ በመሆኑ ህዝብን መንግስትን ትግራይ ኣብ ዝተፈላለዩ ምዕራፋት ሰላም ንስፋን ክበሃል በቃላት ምግላጽ ዘይከኣል ብዙሕ ዋጋ እንዳኸፈለ ነፂ እዩ ሕዙን ይኸፍል ኣሎ
ድሕሪ ንልዕሊ 2 ዓመታት ዝተኻየደ ወታደራዊ ጆኖሳይድ ኩናት ኩሎም ስትራቴጂክ ዓምታት ትግራይና እቲ መበገሲ ጆኖሳይድ ኩናት ዝኾነ ፀገም ብሰላማዊ ዘተ ንምፍታሕ ብዙሓት ሽግራት ተፃዊሮም 3 ዓመታትን 6 ኣዋርሕን ፅዒሮም እዮም ስትራቴጂክ ዓምታት ትግራይና ዝበፅሖም ግፍዕታት ተፀሚሞም ኣብቲ ሰነድ ስምዒ ፕሪቶሪያ ዝተቐመጡን እቶም ንህልውና ድሕንነት መሰል ረብሓን ህዝቢ ትግራይ ዝጠቕሙን ዓንቀፃት ፀንቂካ ብምጥቃም እቶም ክጎድኡ ዝኽእሉ ድማ ኣብቲ ሰነድ ዘሎ ሕጋዊ መስርሕ ብምጥቃም ንምስትኻልን ምርዳእን ዕላማ ሒዞም ናብ ተግባራዊ ምንቅስቓስ ኣትዮም ከም ዝነበሩ ይዝከር ካብዚ ብምብጋስ ብስምዒ ፕሪቶሪያ እቶም ክሳብ ሕዚ ዝተፈፀሙ ተመገደስን ዘይተፈፀሙን እውን ቀፂለ ከቕርብ እየ ዝተኸበራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ኣባላት ቤት ምኽሪ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ብመሰረት ስምዒ ፕሪቶሪያ ዓንቀጽ 10 ንዑስ ዓንቀጽ 1 ተልእኹኡ ተዋፅኡ ፃንሒቱ ወዘተ ዝምልከት ጉዳያት ብንጹር ብምቕማጥ ብፖለቲካዊ ዘተ ህወሓትን መንግስትን ኢትዮጵያን ብወግዓዊ ስምዕነት ክምስረት ዋላ እንተነበሮ ኣብቲ እዋን ዝተፈጠረ ማለት መራሕቲ ካብ ስልጣን ዘይምልቃቅ ክብሉ ህዝቢ ኣብ ክባን ዕፅዋን የንብሩ ኣለዉ ብዝብል ፖለቲካዊ ተረኽን ሽርሕን ኣብ ልዕሊ መሪሕነት ትግራይ ፀቕጢ ብምፍጣር መንግስቲ ኢትዮጵያን ስምዒ ፕሪቶሪያን ንጎኒ ገዲፉ መንግስቲ ፌደራል ናብ ክልላት ጣልቃን ዝኣተወሉ ኣዋጅ ቁፅሪ 359 ዝባር 1995 ዓ.ም ተበሊፁ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ንምጥያሽ ዘኽእሎ ደንቢ ኣውፂኡ ተግባራዊ ገይሩ እዩ እዚ ሽርሒ ምስ ተፈለጠ ብወገን ትግራይ ድማ ምርዳእ ዝተመስረተ ሓቋፊ ጊዜያዊ ምሕዳር ንምጥያሽ ዘኽእል ሰነዳት ብምድላው ብኮንፈረንስ ክፀድቁ ብምግባር ጊዜያዊ ምሕዳር ክጣየሽ ተገይሩ እዩ ይኹን ዳ እምበር ኣብ መወዳእታ ከይኣመናሉ ብውዲትን ጥልመትን ገለ መራሕቲ ተገዲድና ፕሬዚዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ብህወሓት ተመልሚሉ ብቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ናብ ዝንፀገሉ ወይ ዝፀድቀሉ ስሑት ኣካይዳት ኣትዩ ከም ሳዕበይኑ ድማ ኣጣየሻ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝምልከት ግልፅነትን እኹል ምትእማን ከይተፈጠረ ብፀቕጢ ዝነበረ ኣፀጋሚ ኩነታት ናብ ስራሕ ተኣትዩ ብምዃኑ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ወርሒ መጋቢት 2015 ዓ.ም ንጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝምልከት ብደንቢ ቁፅሪ 533 ዝባር 2015 ዝበሃል መሰረት ገይሩ ዝርዝር ስራሕን ሓላፍነትን ኣቐሚጡ ፈለማ ን2 ዓመታት ክፀንሕ ወሲኑ ይኹን ዳ እምበር ብወገን ትግራይ መጋቢት 2015 ዓ.ም ኣብ ዝተኻየደ ህዝባዊ ኮንፈረንስ መጣየሽ ጊዜያዊ ምሕዳር ዝምልከት 5 ግልፂ ተልእኾታት ማለት እውን ምውሓዝ ሰላምን ፀጥታን ምርጋፅ ሕውየትን ዳግመ ህንፀትን ምፍፃም ስምዒ ፕሪቶሪያ ምርጋፅ ተሓታትነትን ጆኖሳይድን ኣብ መወዳእታ ድማ ናብ ዝተመረፀ ህዝባዊ መንግስቲ ምስጋርን ብዝብል ብምንፃር ናብ ስራሕ ክኣቱ ተገይሩ እዩ ዕድመ ፃንሒት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ድማ ካብ 6 ኣዋርሕ ክሳብ 1 ዓመት ዘይበልፅ ግዜ ጥራሕ ክፀንሕ ተወሲኑ ነይሩ እዩ እንተኾነ እዞም ብመንግስቲ ኢትዮጵያን ወገን ትግራይን ንንርእሶም ዘይጠዓሙ ኣካይዳታት እናሃለው 21 መጋቢት 2015 ዓ.ም ጊዜያዊ ምሕዳር ስራሕ ክጅምር ተገይሩ እዩ ብሓፂሩ ካብ ስምዒ ፕሪቶሪያ ክሳብ ኣጣየሻ ጊዜያዊ ምሕዳር ዝነበረ ፖለቲካዊ ሕልላኽን ግልፅነት ዝገደሎ ኣካይዳን ተሳጋሪ ፀገማት እናተፈጠረ ሕዚ ኣብ ዘለናሉ ብርኪ በፂሕና ኢና ብፍላይ ካብ መጋቢት 2015 ዓ.ም ክሳብ መጋቢት 2017 ዓ.ም ኣብ ዝነበሩ ብጣዕሚ ኣፀገምቲ 2 ዓመታት ብቐንዱ እቲ ጊዜያዊ ምሕዳር ዝተዋህቦ 5 ተልእኾታት ከይፈፀሞም እናተዓናቐፈ ኣካል ብልፅግና ኮይኑ ብሃዋዊ ረብሓታት ትግራይ ኣህጊሩ ህዝብና ግዳይ ሞት ሕማምን ስቃይን ኮይኑ እዩ ብኩሎም ስትራቴጂያዊ ዓምታት ትግራይና ብዝተገበረ ተዋደደ ሰላማዊ ቃልሲ 2 ዓመታት ንጊዜያዊ ምሕዳር ትግራይ ጆሆ ሒዙ ፀንሐ ን2 ዓመታት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ጆሆ ሒዙ ፀንሐ ሓይሊ ተኣልዩ መንግስቲ ኢትዮጵያ ብህወሓት ንዘቐረበ መበገሲ ሓሳብ ምትዕራይ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ኣመራርሓ ክቕበል ተገዲድ እዩ ብድማር እቲ ክልላዊ ወዳድባ ልዕሊ ኢሉ ከም ዝተገለፀ ኮይኑ ብካልእ ገፅ ታሕተወት ምምሕዳራት መንግስቲ ወረዳታት ከተማታት ክፍላት ከተማን ጣብያታትን ድማ ኣብ መላእ ኢትዮጵያ ቅድሚ 13 ዓመታት ዝተኻየደ ሃገራዊ መረፃ ዝተጣየሻን ከይተቐየረ ዝቐፅለን ኣብያተ ምኽሪ ዝመርሕኦ እዩ ስለዚ ታሕተወት ምምሕዳራት መንግስቲ ብብርኪ ሃገር ቅድም ኢሉ ብዝተኻየደ መረፃ ዝተመስረቱ ብምዃኖም ቅድምን ድሕርን ስምዒ ፕሪቶሪያ ኣብ መላእ ኢትዮጵያ ከም ዘለዉ ምሕዳራት ኮይኖም እዮም ኣብ ስራሕ ፀኒሖምን ዘለውን እቲ ክልላዊ ወዳድባ መንግስትና ግን ከምቲ ልዕል ክብል ዝተገለፀ ቅድምን ድሕርን ስምዒ ፕሪቶሪያ ዝተፈላለየ ባህርና ወዳድባን ዘሎ ኮይኑ እዩ ቀፂሉ ዝተኸበረ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ኣባላት ቤት ምኽሪ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ብሓፈሻ ህዝቢ መንግስትን
መንግስት ትግራይን ሰራዊትን ካብ ጽባሕ ተጻብቆዶም ባል ስምዕ ፕሪቶርያ ጀሚሮም ካብኦም ዝድለዩ ኩሉ ብእምነት ፈጺሞም እዮም እቲ ተበፂሑ ዝነበረ ስምዕ ናብ ነገራዊ ሓይሊ ምቕያር እውን ቤት ምኽሪ ብሄራዊ መንግስቲ ትግራይ ብዝወሰኖ መሰረት ዝተፈላለዩ ውዳበታት ናብ ምጥያሽ ስራሕቲ ተወጊኑ ነይሩ እዩ ብምዃኑ እውን ኣብ ዘተ ሰላም ንመንግስቲ ትግራይ ዝውክል ኣካል ስለ ዘድሊ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ንፕሬዚደንት ብመሰረት ዝሃቦ ውክልና 7 ኣባላት ዘለዎ ልኡኽ ዘተ ሰላም ኣጣይሹ ኣብ ስራሕ ጸኒሑ እዩ ብጉባኤ ኣማኸርትን ቴክኒካል ኮሚቴታት እናተሓገዘ ግልጽነት ተሳትፎን ተሓታትነትን ብዘራግጽ ኣግባብ ንመንግስቲ ትግራይ ወኪሉ ብኣዋጅ ተዋሃቦ ስራሕን ሓላፍነትን ሒዙ ክፍጽም ብዘኽእል መንገዲ ብኣዋጅ ተጣይሹ ናብ ስራሕ ክኣቱ ተገይሩ ምንባሩ እውን ይዝከር እዩ እቲ ብደረጃ ትግራይ ተጣይሹ ዝነበረ ኣማኻሪ ካውንስል ካብ ፖለቲካዊ ውድባት ትግራይ ካብ ኩሎም መራሕቲ ሃይማኖታት ካብ ኩለን ማሕበራት ማሕበር ሓረስቶት ደቂ ኣንስትዮ መናእሰይ ፎረም መኸተ ንግድን ዘፈር ማሕበራት ወከልቲ ዝተምሃረ ሕብረተሰብ ነባር ዓቕምታትን ክሕግዙ ዝኽእሉ ውልቀ ሰባትን ዘለዎ ስፍሕ ዝበለ ተሳትፎ ዘለዎ ካውንስል ክኸውን ፃዕሪ ብምግባር እቲ ኣማኻሪ ካውንስል በቲ ዝተዋህቦ መሰረት ተጣይሹ ነይሩ እዩ ብሓፂሩ ንዝካየድ ዘተ ዝድግፉ ዝለዓለ ትምህርቲ ዘለዎምን ክኢላታትን ካብ ዩኒቨርሲታት ትግራይ መንግስቲ ትግራይን ካልኦት ስራሕትን 4 ቴክኒካል ኮሚቴታት ንምውዳብ ዘኽእል ስራሕቲ ተሰሪሑ ነይሩ እዩ እተን ኮሚቴታት ናይ ፖለቲካን ዲፕሎማስን ወታደራውን ድሕነትን ጉዳያት ሕጊ ማሕበራዊ ኢኮኖሚን ኮይነን ተወዲበን ስራሕን ጀሚረን ነይረን እዩ ምዚ ብተወሳኺ ትግበራ ስምዕ ዶም ባል ተጻብኦ ዝመርሕ ቤት ጽሕፈት ሰክሬታርያት ተወዲቡ ናብ ስራሕ ኣትዩ ነይሩ እዩ እቲ ኽብራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ተወርክን ዝተወርኩምን ኣባላት ቤት ምኽሪ ተወርክን ዝተወርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ንክልተ ዓመታት ዝተኻየደ ወታደራዊ ጀኖሳይዳዊ ኩናት ደው ንምባል 23 ጥቅምቲ 2015 ዓ.ም ዝተፈረመ ስምዕ ፕሪቶርያ ተሰከሙ መሰረታዊ ዓላማትን መትከላትን ኣንቶይኖ ኣብቲ ሞሽን ተላዒሉ ኣሎ ትግራይ ሰፊሕ ፖለቲካዊ ስርገትን ከባቢያዊ ራእያትን ሓዊሱ ኩሉ ዓይነት ድሕረት ብምስፍሕፋሕ ዝጽንሑ እውንታዊ ክብርታት ትግራይና ብምሽርሻር ህዝብና ተስፋ ቆሪጹ ኢዱን እግሩን ኣጣሚሩ ኮፍ ንኽብልን ንኽንበርከኽን ሕድግ ይብሉ ኣለዉ ብቐንዱ ብሔረ ትግራይ ውደበን ትካላትን ኣልቦን ምግባር ኣብ ውሽጢ ሕወሓት ንብሔራዊ ረብሓታት ትግራይ ዘህግር ናይ ባንዳታት ጉጅለ ከም መላፍንቲ ብምጥቃም ውድብን ሰራዊትን ብምብታን ነዊሕ ርሕቀት ጠላእትና ከይዶም እዮም እንተኾነ ምስጋና ሳላ ውሑድ ቃልሲ ስትራቴጂያዊ ዓምታትና እቲ እካይ ምንቅስቃስ ተኸሊፉ እዩ ካብዚ ብተወሳኺ ከባቢያውን ቅሸታውን ናይ ዝኮረዩ ብውልቀ ዝተኣኻኸቡ ውዳበታት ብምጭጫሕ ህዝቢ ትግራይ ካብ ብሔራዊ ኣጀንዱ ብምውፃእ ኣብ ጎይቁይ ፖለቲካ ክጽመድን ሓድነት ክብተንን ብዝተፈላለዩ ሜላታት ለይትን ቀትርን ይስራሕ እዩ ዘሎ ስርዓት ኣገዛዝኣ ብልጽግና ውሽጥና ካብ ዝገበሮ እካይ ፈተናታት ጎኒ ጎኒ ካብ ዓፋር ክሳብ ምዕራብ ትግራይ ዕጡቓት ኣሰልጢኑ እውን ኣብ ልዕልና ኣውፊሩ እዩ ኩሎም ዓይነት ፖለቲካዊ ጸጥታውን ኢኮኖሚያውን ሽርሕታት እውን ይፍጽም ኣሎ ሕሉፍ ሓሊፉ ካብቲ ኣብ እዋን ጀነማዊ ጀኖሳይዳዊ ኩናት ዝነበረ ኩነታት ንትግራይ ዝጎድኡ ፖሊስታት ብምቕራጽ ካብ ፌደራል ዝተመደበ ናይ ድጎማ በጀት ጥራሕ ከይኮነስ ካብ ግብረ ሰናይ ትካላትን ድጋፍ ወሃብቲ ሃገራትን ትካላትን ንልምዓታዊ ፕሮግራማት ዝመጽእ ናይ ደገ ሓግዛት ብምኽልካል ኣገልግሎት ባንክታት ብምዕጻው ንግድን ትራንስፖርትን ብምቁራጽ ኢንቨስትመንት ብምኽልካል መድሓኒትን ነዳድን ናብ ትግራይ ከይኣቱ ብምዕጻው ህዝቢ ኣብ ትሕቲ ደበና ኩናት ኮይኑ ብጭንቅን ብስግኣትን ክነብር ዘኽእል ቁሉዕ ምንቅስቓስ ዝገብር ድሕሪ ምጽናሕ ናብ ወታደራዊ ክባ ቁሉዕ ውግእን ደብዳብ ድሮናትን ተሰጋጊሩ እዩ ብድማር ኣብዚ እዋን ሕገ መንግስታዊ ሉዓላውነት ትግራይ ተወሪሩ ኣብ ትሕቲ ወረርቲ ወዲቑ ዘሎ ህዝብና ውግሕ ፀብሐ ይርሸን ይእሰር ኣሎ እቲ ዝተረፈ ድማ መንነቱ ተመንጢሉ ኣብ መረቡ ናብ ራጌላ ክደፍእ ተገዲዱ ካብ መረበቱ ተፈናቒሉን ተሰዲዱን ልዕሊ ምውታት ትሕቲ ህልዋት ኮይኑ ብሓፂሩ ኣብ ልዕሊ ህዝብና ዝተፈፀመ ገበን ጀኖሳይድ ፍሕቲ ተሳኢኑ ዝዓነወ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ትግራይ ዳግመ ሕውየትን ዳግመ ህንፀትን ሓሪምዎ ብሚልዮናት ዝቑፀሩ ህፃናት ትግራይ ካብ ቤት ትምህርቲ ርሒቖም ኮታስ ከም ህዝቢ ኣብ ትሕቲ ብሔራዊ ውርደት ንነብር ምህላውና ይኣክል ናብ ካልእ ዙር ደማዊ ጀኖሳይዳዊ ኩናት እናኣተወሉ ኩነታት እናተፈጠረ ይመፅእ እዚ ከም ዘለዎ እናሃለወ ድማ ብስም ሃገራዊ ምክክርን ሻውዓይ ዙር ሃገራዊ መረፃን ትግራይ ናብ ካልእ ዙር ጥፍኣት ንምእታው ውዲት ተፋሒሱ ዝተፈላለዩ ኖራም ምንቅስቃሳት ይግበር ኣለዉ ተኸበራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተወርክምን ኣባላት ቤት ምኽሪ ዝተወርክምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ብሓፈሻ ስርዓት ኣገዛዝ ብልጽግና ብደማዊ ወታደራዊ ኩናት ዘይረኸቦ ዓወት
بسم سمع بريتوريا بيلو أمين يلو زجزاء حزبي تقراري ساز تخرمي التجراي بهراو مراحة بوليتيكاو ودعوتاتن والتان ما أجر حيلتات سدتا زي ولو حزبي نمجبار قبل علي تجراينان حزبان زنس أثر اللوتي أب جغرافين ديموغرافين كراجس نصو بروجكت قريصو نصرحي العماز بروجكت ما بالعلي حزب تجراي استمال بهراوي بوليتيكاوي وتدراون دبلوماسياون سعراتن بهراو رداتن مرقاص علمي كم صعبين ودما كوي أكايد سرعات بالسجنة قبل علي حزب تجراي عبي قدعات بسحن يبسحن اللي أب تحت وررتي سدتن معقوبة آيات تبتاتين بتقمية حمام عرقانن يهلق زرل بمليون ناس وصار حزبنا راح كيكونس ملأت حزب تجراينا بقالات مغلا زي كال سنة لبناوي محسيتي سنة أمراوي سنبران بسحوه أب كبير محور إيكونوميون كلهم تحسوا كنا برتقدير له بحثير حزب تجراي مبل إسران حادن في الزمن مرأيون نسمعون زدن قصو سب ناب حمد تغيروا بتقمية كما سنر لنا إذا كنا توهايل زفت أمزلو كالي ملكع صلاح تاوز انتهت مهانو كسمر اللي قبع بحبشة سمع بريترا بمفرامو بوغان تقرايز مرة تسفان تسميتين منغستي إثيوبيا ماين ما يكترف جيروي بمسرة سمع بريترا ورد حالتات كاب تقراي كوز ستخلو حقي حقاهم محدارة كفرس حدشت سفرتي ناوز مسؤولهم باللس حزبنا دحنتو تحليون نمبرو بتكملس نور عبيت عن قطعة السمع كتقبرو كذا بتوصل ما بلا ليز بكراين تفس أما جنوسايد على المناخ فتحن تحتات نكراجس نزبس حكول لما دعوا عنوات تلوم حوية دعم هنساتن كهلو نحلو في المسألة نقول ده زميل كتحق أنيا بوليت هاوزة كاير نجزاو صراحة تبايلو تتعايش جزاو محدار صراحة وديو بهزت مرز أمن كسر تعايش عمود هذا ما نامنو حق من كساو هادي تزاتو تحب هاي كله زميل قديات وعلى حالي أم كي تتكبروا أبسنة تسمع بريترات راح تصحيفهم تاريفهم تسمعون سرعة الجذاب قبل سجنا نحنساب نحوارون قديدو دريوي تتقالي الانترا حزل لنا الورع وخنات دقدميت زي كونس نوكالي زور جنوسايد أو كنا زادتي بمخانوتي زين سلال زلوا هينات بناتنا سنايد اللي تنتبقوا صون طرح سلام كراجت كم زين خل تردينا لنا كسب حزب زلوا كايدا ونتهون سلام وقال سيب زلنا متكلاو قوام نابزير اللي جيتشز أتنا نمبر بوجن سرعة الجذاب بالسجننا جبر صحوه نوتات دراوج من قصاتهن متن خياتن سمع بريترا ببرعون زرقاق صوت كبراتهم بدمر سمع بريترا بمهنيات سرعة الجذاب بالسجننا تخطوا فايش توا كايدا بجلس تعيشون فريسونيو تخبر فجوة وزير كيروس حقوس تورك من أولاد بيت مخري تورك من عدوما تايجاشين ساتفتن حزب تجراي سلاك علشون كبر مسواتون كابزر راجس أم هجمن كسامة كلاتن ديمقراطية مسلاتن عندي وصلنا تزبي نواقع عداقة زي قربن ما نم زي دفن لعلى وسلطاني بمخانو العلنة حزب زقلة دماء بمزورس أم وكلتون وعلى بقتها بزجور ديمقراطية وتصادفون مخانو أو هجمن كسبيراو كلها من كسجراينا بجلس تدنجيو كابز بتوصحي أبت هجمن كستي كاب تدنجج وسع بزخون يكون أجواب سلطان من كست محاز تخيل كله مخانو حق من كساو متكل كوينو بجلسي تدنجيجيو كم فلت بسكراي بمسوات الراجس حق من كساو مسلو تتقيمو أمود أتورحي مالت أقومين أربعة كلتشن 10 عام تبرت بعصات كلتنا تشمون تمليه بسكراي تمرس أمولو وكلنا هيبزلوا بيت مغري بوانو تتعيش نيري بيت مغري بمسرح حق من كست ما كل لاو فصام أكلن نزم من كست مرح رأس محدار سيمو صراحة مجماري في اللدي يكون برب سنكتك متى 24 كلتشن 10 عام تبرت هذا اللي سبتقرايت أوج تكبر أوج خنا جنوسايد أو كينات كان مقال وسيون شمون توارح حزبهم مختها مرحس أنهي انتخونا ما أخل من محدار من كستقراي صلق ألسن كور مسوات ملأت حزبنان ملا حياتاتن وعروتاتن دك حزب تقراي 21 سنة كلتشن 10 عام تبرت نبوتو بملاس كساب 21 مجابيت كلتشن 15 عام تبرت بصراحة أنهي لازم ترفيد بمهنيات أتي قبل الإعلانات تخيل جنوسايد أو كينات مالك ورحي حدار كلتشين 10 عام تبرد كساب سنة كلتشين 10 عام تبرد زكاة من ناخونات حزب تقراي كابشين 980 شوعتن عام تبرد كساب 21 مجابي كلتشين 15 عام تبرد بمسرة حق من تقراي بحموش عامات يمرد بزنبر حزبه ومنجستي يمرح نيري يكون دامبر مهنيا سمع بريترا سعيب استفتر بعلاو سجماتن ودعو كنتاتن بيت مغرب بيراو كلها من تقراي تونزيفو بالعلاوة الناس قاصروا بيت مهري زي بقولوا جزاهم محدار تقراي الله وتجاري انتوا ناس حالفة سجام عامتات أكل تاريخ تقراينا بمخانم
بعلي كفلت أزقبهم حقتات مجلس مردان جبون جدنني سمع بريترا دحر مفرامو أبستخايدة جباء بيت مغرب بيرا كلها من استراينا بزعوه الله بيت مخرنا زميل كاتزنور مردا بنيات متعاش كجام حدار بزوج تمرز بيت مغرب بيرا كلها من قصين تقرين هي فرست إنك أخبر كابز حالفون بتوسع كجام حدار متعاش أبستسالت كونفرنسون بيت مغرب خقصل دخل على ستة غيرو بدمسي أنتوا نقرب نيرو تموشن توصل نيري كابز حالفون دحر متعاش كجام حدار برك كلل كونه كاون تحت بستجورنا مراحن حزب المدرخات بيت مخرنا قصل قبو أرسي قبريو زبل مسبعات ناتجورون صنيحيو استخبار أفقباء وزير كيروس حقوس توركم من أولاد بيت مخري توركم من عدمات عجاشين تساتفتن كم سلت جزام حلات تجري وسئتن مفس أمن سمع بريتراي إذا ما لسمع بريتراي بس قبأ فس يموت الأخو بستوها بجزء وسن المسودة بحزبنا بستمرس أمن قصة ساجر بايثا مشاچو زلينيرو بعنص أروس سمع بريتراي بزغان مهنيات انتبر عندما جزام حلات تجري نقول كم حدا وسئت النجاج سمع بريتراي هلون مسؤول بكر مالتي جزام حدار كابلو الناس سمع بريترا تنسيلو فتصيمو هذا يخلل سلام تاين تتوهايلو بحزب تمرز منغستي تونزيفو جزام حدار ستعاش المهنيات بسمع بريترا نابزلا السلام نمسجارن بيراو روحات تقراينا كاب أمراس كوينات وسع نمو حاسن بر نخالي علامة ويدم عدم جزام حدار تقراي زي جدب نعمتها نخقص الزب المردة أخو نسمع أين ورن يبلنان أبدي جزام حدار تقراي أبزام زحلو بسلست عامتات أبدي تقراي زنورو صحن حيز ملكت ملو جام غير كام سناد سكوب كان تخونه أبقو عزو على سحوحات نسب تقراين كاب زنورو أونتان ألوثان بسحيت مرتي مساعد زد اللي كان تخونه حزون بتشبه تحب بعض يخلو حكتات ما يدلي بحزب استمرار بيت مخرج وانزيفو جزام حدار نتتعاش كل سب زنورو تسفى تنقاسه أو شت تقراي زلو كل مداوس أجمعات المفتاح زكال مال كله تقبر محدار كوينو هجل يزويل بهجنيري كوينو جن بفلاي جزام حدار أبقول تشحن 15 عام تمرد كاب تعيش ندحار كاب زنور خلت عامتات نتج جزام حدار يترف جبوا خفت سم مجاورات سلاء تسبسكرايب موهان بمسوات ترجع عواتات تزوا مختنا بمرخصن بمحنشاشن كبرتها سبنا سراويتنا بمشرشار بدمار بيراو رحتات تقراين مهجارن بيراو عمتاتنا المتان كم كند مساحة كوينو أقل دحر كبير كأرسل مرارحات جزام حدار متعرّي مستجبرون بستفلا لمنيات جزام حدار بتثبيت تجبر له تجمعات تثبت فتحن عقم حزبه ومختة تقرأينا خوينو أقل جيلون يخب بهالسخيل مرتعي بلنان بحافش أبس أنا حد جزام حدار زتر أي تجمعات قال يوم بجلسي مسمى مرارحة أساسرو بعلو تخونو قال يوم دما أب فتران كمان أنت جزام حدار زبجس تجمعين جزام حدار تقرأي بوليتيكا وصلت أنا بزي العلواي تقولات عربية مخري بيدوننون لقام زي بقولن عقباب مسرعة الجزاز أبل سجنا زت أساس الجمد بمفتار قبل علي زلوا محاورة ويتسجم سرعة بلسجن مسودي سرعة بلسجنان بوليتيكا وحلا لغنتو أمر راح توسعه سواء وطلقات عويتو كسجاجر تسجمو عمتها تقصير له بدمار دحر مفراس سمع بريترا جزام حدار كم زلوا هنا أما حش كان مقصال زق الحجام مسارات كون حزبهم جبوتن بايتاون يقولون لازمكم من مارسي المعاملات بزيت مارس وتون زي فسألها بيت مخرنا ياوكم تلم جم جيرنا يزولنا نابوتهم ملاسي تخبر أفق بقى وزير كيروس حقوس تخبركم من عبالات بيت مخري تخبركم من عندما تاجاشين ساعتفتن حزب تقرأي كون مريح ودو واحد حزبون مس منجست إثيوبيا عزلوا كلهم أفلاليات بسلامة وزتن دردر نمفتح دلوقت مخانهم مساوشت إن وزع أنزركب ملا حزبنا أولاتنا نكم ون اللي أنت قارون استفلالي وبوليتيكا ودابات تقرأي ميت كجبر لهم بحسابات أنا هورون تجاري بتوسع قراب تثبتات محور سبع عالم استراتيجي عمتها تقرأينا تونزي في صالح بيت مخرنا نور بوتو تمليس روح كجمر وصل للمهنيات بقنعنا بجبون ترديهم بأندو أبي تبيع بحب الشعب زوا وحس السلام النجس نعالتهم كده تسعوتو بزقات أمون سعويتنا أنت نقرب كم حزبنا مرار عندما وحسن سلامون هاو نخفتر بذكاءنا زبله كله كم نجبر دقيمنا نرهاجز تخبر أفق بقى وزير كيروس حقوس توركم من أولاد بيت مهري توركم من عدمات عجايشن تصادفتن بدمر بيت مخري تقرأي نابوت ملاس معلد كابت أبي أكسب كل زل حاجة من كساق مننا ملء تحستون خلوه ذي حق زناي استمرت بيت مخري نابوت ملاس ملكت أو حقه ونوتو تفلا اللي قدرت كون زل عليهم تهونه زي بتحقق من قست مسرت سرح زق أسئل كنا هذا كم زلوا أبز حلفت بموشمون وشينا لنا. لازم هذه تكندي تذكر له هلونا عند حنتن
ብሔራዊ ረብሓ ትግራይ ላዕላውነት መሰል ዓርሶ ውሳነ ህዝቢ ትግራይ ምርጋፅ ኣብ ዝግበር ኩሉ መዳዊ ቃልሲ ዝሓሸ ጥንካረ ዘሎ ምሕዳር ናብ ምትዕራይ ምእታው እዩ ኣብ መወዳእታ ታሪክ ዘዘንተወልና ጥራሕ ከይኮነስ ሓድሽ ወለዶ ትግራይ ይሰርሖን ዘሎ ተወሳኺ ሓድሽ ክያን ትርአ ህዝቢ ትግራይ ውሽጢ ኣውን ግዳማውን ብድሆታት ብዘተኣምን እናመከተ ዓወት ኣብ ልዕሊ ዓወት እናመዝገበ ዝቐፀለን ዘሎን ህዝቢ ምዃኑ ዓለም ብዓለሙ ተደጋጊሙ ምስክርነት ዝሃበሉ ሕያው ሓቂ እዩ ብምዃኑ ሎሚ እውን ከም ወትሩ ሓይልና ኣብ ባዕልና ዝድረኽ ሓፂናዊ ፖለቲካዊ ሓድነትና ህዝባውነትናን ውዳበናን ምዃኑ ተገንዚብና ኩለን ዓይነት ውዳበታትና እውን ንሕይልና ሕድር ስዋኣትን ታሪክን ዝዓደለና ሓላፍነት ናይ ምፍፃም ግቡእ ኣለና ስለዚ ኩሎም ክብርታት ህዝቢ ትግራይ ዓጥዒትና ሒዝና ኣብ ውሽጢ ዓድን ዝተፈላለዩ ወፃኢ ሃገራትን ዝነብር ህዝብና ብደረጁ ዘሎ መራርሓን ሲቪክ ማሕበራትን ቀትርን ለይትን ክንረባረብ በዚ ኣጋጣሚ ደጊመ ፃውዒተይ ክቐርብ ይደሊ መበል ሻርሻይ ዘበን ሻርሻይ ስሩዕ ጉባኤ ዘለናሉ ኩነታት ብዕምቀት ርዩ ንትግራይና መዋፅኦ ዝኾኑ ዓበይቲ ጉዳያትን ውሳነታት ከም ዝውስን ይተኣመን ጉባኤና ብዕዉት ኣገባብ ከም ዝዛዘም ብምትእማን ሰናይ ፃንሒት ኮነልኩም ይምነ ዘለኣለማዊ ክብሪ ንጀጋኑ ስዋኣትና ህዝባዊ መንግስትና መኸተን ብሔራዊ ወላወና ሓፂናዊ ሓድነት ኣደንፊዕናን መሰል ዓርሶ ውሳናን ቃለስ ይቐኒል የቀኒልና ዝተኸበሩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣቦ ወንበር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ያው ኣፈጻጽማ ስምምዕነት ውዕሊ ፕሪቶሪያ ብዝርዝር ኣቕሪቦምልና ኣለዉ ተፈለየ ሓሳብ ተሃልዩ ከተኣናግድየ ተወሳኺ ንምሃብ ርእቶታት ንምሃብ ተኾይኑ ግን ያው ኣብቲ ዓንቶ እውን ስለተማያጥናሉ ተሓልፍናዮ ዶ ዝብል መልዓለ ሓሳብ እዩ ተኸበረ ቤት ምኽሪ ተተቐቢሉኒ ማለት እዩ በዚኣ ዶ ንኺድ ዝተፈለየ ሓሳብ ተሃልዩ ግን ምናልባች ካብቲ ዝቐረበት ተፈለየ ርእቶ ወይ ሓሳብ ኣለኒ ዝብል ተሃልዩ ግን ክነተኣናግድ ንኽእል ኢና እሺ ዝተኸበሩ ኣቶ ዶሪ በመጀመሪያ ብዙሕ ግዜ ንሕና ደጋጊምና ከም ውድብ እውን መዋፅኦ ህዝቢ ትግራይ ዓርሰ ምሕደርኡ ናብ ቦትኡ ናብ ህዝቢ ትግራይ ክምለስ ተሎ እዩ ብሸዋ ብዝደረየልና ሽመት ለውጢ ይመፅን ዝብል ብተደጋጋሚ ከም ውድብ ኣብ መግለፂና እናገለፅና መፂና ኢና ስለዚ ሕዚ ዓርሰ ምሕደራ ትግራይ ናብ ቦትኡ ናብ ህዝቢ ትግራይ ብምምላሱ እቲ ቤተ ምኽሪ ብህዝቢ ዝተመረፀ ቤተ ምኽሪ እውን ናብ ቦትኡ ብምምላሱ ሕጉስ እየ ካብ ቀፂለ ቶም ዝቐረቡ ኣብ ውዕሊ ፕሪቶሪያ ዝቐረቡ ፀገማት ያው ኩሎም ትኽክል እዮም ኣብኡ ኣፈላላይ የብለይን ግን ውዕሊ ፕሪቶሪያ ካብ ዝፈርስ ፀኒሑ እዩ ንሕና ቅድሚ ዓመት ኢና ውዕሊ ፕሪቶሪያ ፈሪሱ እዩ ዘይትግበር ዘይፍፀም ውዕሊ ስቃይ ህዝቢ ትግራይ ዝፈትሕ ከይኮነስ ስቃይ ህዝቢ ትግራይ ዘናውሕ ውዕሊ ፈሪሱ እዩ ኢልና መግለፂ ካብ ነውፅእ ዓመት ሓሊፉና ኣሎ ስለዚ ህወሓት ኣብዙይ ብጣዕሚ ዶንግያ እያ እቲ ግዝያዊ ምሕዳር እውን ፀገምና ዝፈትሕ ከይኮነስ ፀገምና ዘናውሕ ምዃኑ ብግልፂ እናተረኣየ መፅኡ እዩ ፀላእትና እውን ትጅግና ሰራዊትና ንምፍራስ ዘይሰርሕዎ ተኣምር የለን ሻላ ጀግናን ፅኑዕን ሰራዊትና እቲ ሳቶም ዝሓሰቡ ዋላ ይሳኻዕ ብጣዕሚ ኣፃዕፂዖም ሰሪሖም እዮም ካብዚ ሓሊፉ እውን እቲ ላዕላዊ ግዝኣትና ከይምለስ ብሰፈራ ተመዛበልቲ ከይምለሱ ካብ ዓዲ ኣምሓራ ብሰፈራ ሰባት ክሰፍርዎ ኣብ ምዕራብ ትግራይ ተገይሩ ክንደይ ሽርሕታት ተሰሪሖም እዮም እዚ ኩሉ እናተሰርሐ ግን ውድብ ህወሓት ታ ውዕሊ ዝፈረመት ውድብ ህወሓት እያ ትግራይ ወኪላ ክሳብ ህዚ ክትፅበ ኣይነበረን ሕዚ ግን ዋላ እዚ መድረኽ ምድላው ፅቡቅ እንተኾነ ተደጋጋሚ ምድንጋት ስለ ዘለዉ እዙይ ብቐፃሊ ክድገም የብሉን ዝብል ሓሳብ ንምሃብ የቐኒየለ እቲ ዝቐረበ ሪፖርት ንቕበሎ ኢና ንብል ኢድና ነውፅእ እሺ ኣውርዱ ተቃውሞ ተሃልዩ ድምፀ ተዓቅቦ
ስለዚህ ብሙሉእ ድምፂ እቲ ሪፖርት ጸዲቑ ኣሎ ይቕኒየልና ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ቀፂልና ናይ ፕሬዚዳንት ጥቆማ እዩ ያው ፕሬዚዳንት ጥቆማ ያው ፓርቲ እዩ ከቅርብ ምክንያቱም እቲ ማለት ዛብላጫ ድምፂ ዘለዎ ፓርቲ ስለዝኾነ ዘቅርብ ብፓርቲ ይቀርብ ሞ ነዚ ዘቅርብ እሺ ተኸበራ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ነለይ ተኸበራ ወይዘሮ ኪሮስ ለፕሬዚዳንትነት ሹመት ዘቅርቦም አቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝተኸበሩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እዮም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ካብ ዕድመ ንእስነቶም ክሳብ ሕዚ ብዘይ ምቁራጽ ኣብ ቃልስን ህዝቦም ኣብ ምግልጋልን ዝርከቡ እዮም ብዙሕ ናይ ቃልሲ ተመክሮን ናይ ትምህርቲ ድልውነትን እውን ዘለዎም እዮም እቲ ናይ ቃልሲ ተመክሮኦም ንምግላጽ ዝኣክል ዝተኸበሩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ካብ ዕድመ ንእስነቶም ጀሚሮም ኣብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣባል ብምዃን ካብ 1968 ክሳብ 1971 ኣብ ከተማታት ትግራይን ኣብ ኣዲስ ኣበባን ኣባል ሕቡእ ስርዒት ህወሓት ብምዃን ዝተቃለሱ ካብ 1972 መስከረም ጀሚሮም ኣብቲ ናይ 17 ዓመት ዕጥቃዊ ቃልስና ተጋዳላይ ብምዃን ኣብ ብረታዊ ቃልሲ ካብ ተራ ተጋዳላይነት ክሳብ ዝተፈላለየ ብርኪ ሓላፍነት እናሰርሑ ዝጸንሑ እዮም ድሕሪ ውድቀት ስርዓት ደርጊ ድማ ካብ 1983 ክሳብ 1993 ኣብ ብሄራዊ ድህንነት ናይ ሃገር ኣብ ዝተፈላለየ ሓላፍነት ዝሰርሑ ኣብ 1994 ምክትል ዞባ ኣመሓዳሪ ዞባ ደቡብ ኮይኖም ዘገልገሉ ካብ 1995 ክሳብ 1996 ሓላፊ ቢሮ ንግድን ኢንዱስትሪን ትራንስፖርትን ትግራይ ኮይኖም ዝሰርሑ እዮም ድሕሪኡ እውን ኣብ ፌደራል ተመሊሶም ኣብ ዝተፈላለየ ሓላፍነት ብምስራሕ ካብ 1997 ክሳብ 2010 ኣብ ኢንፎርሜሽን ኮሙኒኬሽን ቴክኖሎጂ ዝበሃል ትካል መጀመርያ ብኤጀንሲ ደረጃ ናይ ኤጀንሲ ሓላፊ ድሓር ብሚኒስተር ደረጃ ምስተቋቋመ ሚኒስተር መስሪያ ቤት ደረጃ ምስተቋቋመ ድማ ናይቲ ትካል ሚኒስተር ሓላፊ ብምዃን ካብ 1997 ክሳብ 2010 ኣገልጊሎም እዮም ክላስተር ቁጠባ መተሓባበሪ ብምዃን ብብርኪ ወይ ብማዕርግ ምክትል ቀዳማይ ሚኒስተር ብምዃን እውን ካብ 2005 ክሳብ 2010 ኮይኖም ኣብ ፌደራል ኣገልጊሎም እዮም ካብ ጥሪ 2010 ክሳብ 2012 ኣብ ትግራይ ምክትል ርእሰ ምምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብምዃን ዝሰርሑ እንትኾኑ ካብ መስከረም 2013 ክሳብ መጋቢት 2015 ድማ ፕሬዚደንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮይኖም እናሰርሑ ድሕሪ ምጽናሕ ብምኽንያት ናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ምምስራት ያው ብኻሊእ ፕሬዚደንት ተተኪኡ ክሳብ ሕዚ ጸኒሕና ኢና ማለት እዩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናይ ትምህርቲ ድልውነቶም ክርኢ እንተለና ቀዳማይ ዲግሪ ብኤሌክትሪካል ምህንድስና ካልኣይ ዲግሪ ወይ ማስተርስ ብኤሌክትሪካል and communication engineering እንደገና ካልኣይ ዲግሪ ማስተርስ ማለት እዩ ብፓብሊክ ፖሊሲ ምሕደራን ሳልሳይ ዲግሪ PhD ብኢንፎርሜሽን ቴክኖሎጂ ዝተማሃሩ እዮም ስለዚ ዝተኸበሩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብዘለዎም ህዝባውነት ናይ ቃልሲ ጽንዓት ብዘለዎም ብቕዓትን ውህሉል ተመክሮን ከምኡ እውን ብዘለዎም ናይ ትምህርቲ ድልውነት ፕሬዚደንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮይኖም ንክኾኑ ብቁዕ ብምዃኖም ንሽመት ፕሬዚደንትነት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብዚ ብክብሪ ኣቕሪበ ኣለኹ ናብዚ ከቕርብ ከለኹ ቤት ምኽሪ እውን ዝለዓለ ኣኽብሮት ነቲ ዝቐረበ ሽመት ከም ዘጽድቕ ዝለዓለ እምነት ኣለኒ ይቕኒየልና እዚ ተኸበራ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ሰከንድ ንገብር ዶክተር ደብረጽዮን ሰከንድ ንገብር ነውርድ ድጋፍ ንህብ ድጋፍ ንህብ ነውርድ ኣብ ዶክተር ደብረጽዮን ዝለዓል ተቃውሞ ተሃልዩ ዝለዓል ሓሳብ ተሃልዩ ተዘይሃልዩ ዶክተር ደብረጽዮን ፕሬዚዳንት
ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ክኾኑ እንደግፍ እሺ ነውርድ ተቃውሞ ዘለዎ ተቃውሞ ሓደ ሰብ ድምፀ ተዓቅቦ ክልተ ኣለዉ ስለዚ ብሓደ ተቃውሞ ድምፀ ተዓቅቦን ብዝተረፈ ኣባል ቤት ምኽሪ ድምፂ ንፕሬዚዳንት ተመሪፆም ኣለዉ የቕኒልና مغتيلنا دكتور دبرتين قال محلا كفصمولنا كبر بريزيدنت العلواي بيت فردي ون قال محلا كفصمولنا بخبر نعدل انا دكتور دبرتين قبر ميكائيل دكتور دبرتين قبر ميكائيل ابز علت زي اب قدمي بيت مخرا قريبه بريزيدنت خوينا انتشيم نحق منجستي تأمان بمخان كاب منجستن حزبن ازكلل استوهبنا حلافنت بغنعنان بوفينتن كم اون حقن سرعتن مسارات بمقبار سرحي نغفتصم قالات يعني لي دكتور دبرتين قبر ميكائيل أبعت له ياو ناي وسانة حساب كأرولنا أنا زهقكم ناي حلافنت أمنة كبرني يا مسكن أنا قحت تزدلي ناي بيت مخرو وسانة كتصالي تفصام تعراريها كمصاو سلازلو ناي وعلو ودادوا زمحشت هاليون امحشنا كنريون سلازغبا ابز حصره غزي ملينا هم تزغلص نورون كناتنا مسلن نفلط قلطيف كنا بسرح متاو سلازدلي حساب زقصل غبايون استوسنن متعريات غيركاون ناسرحه صنح توانا كن زدلي جو مدواتات شمتات نا ودادواتاتون حسكان نمصا حلافنتنا بيت مور سلازغونه كساع زقصل غباي كغبز كال متعرياتنا تغوره كسرح ناتكم وسانه سلازدل ناتكم وسانه زحت زلهو يغنيلي افتي زقرب حساب بحقون يدقف سلازغون الناس راح تصنح استخبر بيت مخري اندحر فقيدو الناس راح كتصنح سلازي يابزغ صلقو باينا خرب حقون سلازي دقف نزي مسارات بمغبار حساب يقرب لهم نزي ندقف تهالينا بإدنا هنا راقص مس غزينا نصارون مالتي سلازي نزي حساب زي نتوسان حساب ندقفينا نبل إدنا نوصل نورد تقاومت هالي እሺ ድምጽ ተዓቅቦት ሃሊ እሺ በሰለስተ ድምጽ ተዓቅቦን ሓደ ተቃውሞን ብተረፈ አባል ቤት ምኽሪ ግን ቅቡል ተገይሩሎ ይቕኒልና እሞ ያው ቀጽልና ናይ ቤት ምኽሪውን ተመሳሳሊ ቤት ምኽሪ ስራሕቱ ዘሳልጥ بقومت كوميتيات توديو እዩ ነዚ قومت كوميتيات ዝመርሑ መተሓበርቲ ኮሚቴ እውን ኣለዎ ስለዚህ ተወደበናቶም መሪሕነት እቲ ቤት ምኽሪ ስራሕቱ ዘሳልጥ እሞ ዝነበሩ قومت ኮሚቴ አባላት ይኹኑ ሓደሽቲ ዝውስኹ ስራሕቶም ተገምጊሙ ስራሕቲ ክሳዕ ቀጻሊ ጉባኤ እንዳ ስራሕና ህንጸንሕ ዝተኸበረ ቤት ምኽሪ ክፈቀደልና ብክብሪ ይሓትት منزي حتى زيون دقوف نقبرنا زيون بحق زفقة ديو تمساسالي سلازنا زي نقبلنا نمل إدنا نوصل إيش نورد تقاومت هالي دمت أتعقوت هالي ما بملء دمت تصدق الله يغني الناس تخبركم أولاد بيت مخرب بايتونا
Thank you.